زبان راجی ہستی ءِ مستریں بنیات انت۔ دانکہ کسے زبان دوست مہ بیت، آ راج دوست بوت نہ کنت۔ وتی زبان ءَ ڈالچار کنگ ءُ دگہ زبان ءَ وانگ، نبیسگ ءُ گپ جنگ ایردستی ءِ دابے۔ زبان داریں ما بے زبانیں وتی شادیں زبان ءَ۔ بلوچی مئے وتی شادیں زبانے، بلوچ ءِ براہ بلوچستان ءِ شانے، بلوچی پیرک ءُ جد ءِ نشانے، رواج ءُ رسم ءُ دود ءُ ربیدگ، شران ءِ برکت ءَ انگا جم۔ بلوچی مئے وتی شادیں زبان انت۔ ہداوند ءِ درستیں پیداک کتگیں ساہداراں چہ شرپدارتریں ساہدار بنی آدم انت، چیا کہ انسان پہمگ، جیڑگ ءُ درشان کنگ ءِ نعمت ءَ چہ سرچکار انت۔ بنی آدم پیداک بیت، گریت، وتی زبان ءِ بنداتی توار ءَ وت اشکنت ءُ دگنیا ءَ را اشکنائینیت۔ پدا ردان بیت ءُ وتی وشیں توار ءَ سر کنت۔ مروچی ئیں روچ بزاں 21 پروری ہما روچ انت کہ سرجمیں جہان وتی ماتی زبان ءَ پہ ناز دیم ءَ کارنت۔ اے روچ ءِ پژدر ایردستیں راجے ءِ پژدر ءَ گوں بندوک انت۔ بنگالیاں وتی زبان ءَ را برابریں درجہ دئیگ ءِ ہاترا یک جہدے بنگیج کو۔ زیتاں اے جہد تیوگیں ملک ءَ شنگ بوت۔ آہانی لوٹ آ وہد ءَ آزاتی نہ ءَ، بس ہمیش ات کہ مئے زبان ءَ را ڈالچار مکن۔ تو آنگو روبرکتی پاکستان ءَ وت زان ئے، باقی رودرتکی پاکستان ءَ بنگالی ءَ را سرکاری زبان بکن۔ پہ ماتی زبان ءَ بنگالیانی جہد روچ پہ روچ دیما روان ات۔ ءُ آخر ہمے 1952 ءِ 21 فروری ءِ روچ اتک۔ اے روچ ءَ چو بوت کہ ڈھاکہ یونیورسٹی ءِ، ڈھاکہ میڈیکل کالج ءِ ءُ جگناتھ کالج ءِ طالباں یک جلوسے کشت۔ اے جلوس وہدے کہ ڈھاکہ ہائی کورٹ ءِ دپ ءَ کہ رست، گڑا پاکستان ءِ پولیس ءَ اشانی سرا تیرگواری کت، چیزے مرت، چیزے ٹپی بوت۔ ہمے گپ ءِ نیم کرن ءَ رند، 1998 ءَ کینیڈا ءَ نندوکیں یک بنگالی یے کہ آئی نام رفیق الاسلام ءَ، ایشی ءَ کوفی عنان ءَ را کاگدے نبشتہ کو۔ آ وہد ءَ کوفی عنان یونائیٹڈ نیشنز بزاں تپاکیں راجانی گل ءِ مستر ءَ۔ آئی ءَ کوفی عنان ءَ را گوشت کہ 21 فروری ماتی زبانانی روچ قرار دیگ بہ بیت ءُ ماتی زبانانی دیما برگ ءِ ہاترا تپاکیں راجانی گل ءُ آئی ءِ دست چیر ءِ ادارہ یونیسکو بائدیں گامگیج بزیریت۔ تپاکیں راجانی گل ءِ ہرچی کہ باسکیں ملک اتاں، اشاں ہمے گپ ءِ سرا وت موتاں شور ءُ صلاح کت ءُ آخر 1999 ءَ بزاں سالے ءَ رند یونیسکو ءَ ہمے قرارداد منت کہ 21 تاریخ ماتی زبانانی روچ انت ءُ ہر سال دارگ بہ بی، ہر ملک اے گپ ءِ پابند بہ بی کہ مہلوک ءِ ماتی زبانانی دیمروی واستا گامگیج بزیری۔ پہ ماتی زبان ءَ بنگالیانی رتکگیں ہوناں رنگ آورت ءُ مرچی دنیا ءِ درستیں ملکاں 21 فروری ءِ روچ ماتی زبان ءِ روچ ءِ حساب ءَ دارگ بیت۔ منی زبان ءِ ہر گال شکر تام۔ شہد ءُ شیر ءُ پر لذت۔ من زبان آں، من تئی نشان آں، من تئی پجار آں، من است آں، من بوتگ آں، داں مات ءِ لیلو ءَ بگر داں ہدا ءِ سپت ءَ۔ ہر کجا من آں، من زبان آں۔ زبان نشان انت، زبان ہست انت، ہست ءِ پجار انت۔ زبان بوتگ، داں ماتی لیلواں بگر ہدا ءِ سپت ءُ توسیپ ءَ۔ تو زبان ءِ وانوک ئے، نبشتہ کنوک ئے، زبان ءِ گپ جنوک ئے، تو راجے ئے، راج ءِ پجار ئے۔ زبان دریائے، ادا لبزانی مہرگ چو ہار ءَ کماتگ انت۔ ترمپانی وڑا مرواردیں گال وت ایر کپان بنت ءُ وتی دامن ءَ شانک دیاں۔ زبانے ہست، زبان ءَ راج است۔ مہر ءُ گپتار قطار در قطار چہ عرش ءَ رچان انت ءُ اسپیتیں تاک چو پراہیں آزمان ءِ دلبند ءَ استالانی وڑا درپش انت۔ تہاری ہلاس بنت، زبان مہکم بیت، گڑا رژنائیں برانز شیپ گران باتن ءَ چک انت۔ قلم وت روان کنت ءُ لبزانی پد راج دپتر ءِ بہر جوڑ بنت۔ زبان کتابانی امبار انت۔ بس، راج است، راج دپتر است، راج ءِ پجار است، او زبان است۔ زبان ہما کہ ہدا ءِ بکشاتگیں داد انت، ہما کہ گال نام، منی نام، تئی نام ءُ ہدا ءِ، بے گال ءَ من ءُ تو ہداوند مجانگار۔ چی لوٹ ئے تو؟ چہ کرناں دل پہ دل یاتیں داستان چی انت؟ زبان نہ انت؟ تمردیں شاہسوارانی جنگی داستان چی انت؟ زبان نہ انت؟ مہر ءِ سرریچیں مہری ندریگ چی انت؟ زبان نہ انت؟ پاکیں ہدا ءِ سپت ءُ توسیپ ءُ زگر چی انت؟ زبان نہ انت؟ تئی ماتی داتگیں لیلو ءُ ساڑینگ چی انت؟ زبان نہ انت؟ زبان انت۔ زبان من آں، تو ئے، منی ہستی انت۔ زبان پجار انت۔ منا زبان است، زیمر است، او منا پجار است۔ اصل گپ ایش انت کہ زبان یک زندگیں راجے ءِ پجار انت۔ ابید چہ زبان ءَ آ جہان ءِ دیما یک زندگیں جونے ءِ بستار ءَ داریت۔ انچوش کہ یک زبان زانتے گوشیت کہ یک راجے ابید چہ وتی زبان ءَ زندگ بوت نہ کنت۔ بلوچ گلامیں راجے ءُ گلامیں راج ءِ مثال چو ہما مردماں کہ چات ءَ کپتہ۔ چات ءَ کپتگیں مردم ءِ دیما دو کار انت۔ یکے و ہمیش انت کہ چطور کائی وتا چہ چات ءَ در بکن ءُ دومی ہمیش انت کہ دانکہ چہ چات ءَ در نیتکا یا کہ در آیگ ءِ جہدا انت، وتا چہ مرگ ءَ چطور برکینی کہ شدے مہ کشیتے، گوہرے مہ کشیتے یا کہ دگہ مار ءُ زیمی ءَ چہ وتا برکینی۔ ہمے پیم بلوچ قوم ءِ دیما دو کار انت۔ یکے ہمیش انت کہ وتارا چہ گلامی ءِ سانکلاں چطور آجو بکن ءُ دومی ہمیش انت داں کہ آجو نہ بیتا، گلامی ءِ تہا انت، وتی راجی ہستی ءَ چطور بداری، وتی راجی وجود ءَ چہ گار بیگ ءَ چطور برکینی۔ راجی ہستی ءِ برجاہ دارگ ءِ جہد ءَ زبان ءِ دیما برگ درستاں گیشتر ارزشت داریت۔ راجے کہ بہ بیت گنگ، نہ مانیت، نہ مانیت، مانیت پہ اداروکی، بزاں زندگ ءُ مردار۔ یک تاموری کلوہے چہ لمہ وطن بانک کریمہ بلوچ ءَ۔ بلوچ ءَ بلوچ بلوچی زبان جوڑ کنت۔ انچو کہ ما سرپد ایں کہ بازیں بلوچاں وتی زبان یلہ کتگ ءُ آ دگر زبان ءَ ہبر کنگ۔ بلے اگاں ما بلوچی ءَ گار بکنیں، ما چہ وتی ربیدگی ءُ ہپت پشتی روتگاں چہ سدیں۔ بید چہ وتی زبان ءَ راج چو بے گنڈالیں درچک ءَ گیمر انت ءُ گار بنت۔ راج ءِ زندگ دارگ ءِ واستہ زبان ءَ زندگ بدار ایت۔ ہر ہما بلوچ کہ آئی ماتی زبان بلوچی انت، آ بلوچی ءَ، ءُ ہر ہما بلوچ کہ آئی ماتی زبان براہوئی انت، آ براہوئی ءَ ہبر بکنت، نبشتہ بکنت ءُ بوانیت۔ منتوار۔ زبان۔ زبان۔ زبان پجار۔ زمانہ ٹی اندا نشان ننا، زمانہ ٹی اندا نشان ننا، براہوئی بلوچی زبان ننا، براہوئی بلوچی زبان ننا، زبان ننا، زبان ننا، زبان ننا، زبان ننا، زبان ننا۔